ها. کلاً بیر دنه ساغ آغاج قویماییب قالا. هامیسینی طوفان سیندیریب. دئدی، چوخ یئکه وضعیت ایمیش. چوخ، بابا، افتضاح وضعیت. باخ، یادی داغدی. بوردا یعنی هر کس اولسایدی ها، گؤتورردی بیله‌سینی آپارایدی. شئی، گدیگینن زاددی. 50 ایللیک گیردکان آغاجین ائله چکیب لوده‌یه شوپوق یئیه بیلمز. الله. بوگونکو گونده 30-جو آیین 3-و ساعات 5:30-دا بیر دنه طوفان گردباد گلیب. کلاً بو یئکه‌لیکده باغین گیردکانی 10 متر فاصله ایله گتیریب سالیب بویا. بو گیردکاندیر کی، بوردا اصلاً یوخ ایدی. گردباد گتیریب سالیب بویا طوفان. تمام مؤوله‌یی زادی بئله گردباد آشییب بو اوزه. تمام هامیسینی آشییب، بوردا دا بو مؤوی سیندیریب کلاً. یا ابوالفضل. آلچا آغاجی کی، 20 ایللیک آلچا آغاجین یئریندن، کؤکوندن چیخاردیب آشییب یئره. او گیردکانلاردیر کی، کلاً سیندیریب، هامیسینی سالیب یئره. کلاً یئرده نمنه گؤرورسوز، هامیسینی گیردکانلار سیندیریب، برگ-برگ سالیب یئره. کلاً هامیسینی سیندیریب، بو جور سالیب یئره. ساعات 5:30-دا، 30-جو آیین 3-ونده بیر دنه گردباد گلدی. کلاً بئله سیندیریب، هامیسینی سالیب آشاغی. مؤوله‌نین هامیسینی بئله گردباد گؤتوروب آشییب، بئله بو طرفله.